سانگھڑ ءَ با اثر وڈیرہ ءَ اشتر ءِ پاد برتگ۔ سانگھڑ ءِ دمگ منڈ جمراؤ ءَ دل پہ دردیں وئیلے پیش اتکگ۔ با اثر وڈیرہ ءَ کشت ءُ کشاری زمیناں داخل بوگ ءِ سرا اشتر ءِ سرا زوراکی کتگ ءُ آئی ءِ پاد برتگ۔ دومی نیمگا اشتر ءِ مالک سومار ءَ کپ بوتگیں پاد زرتہ ءُ پریس کلب ءِ دیما سر بوتہ۔ اشتر ءِ مالک ءَ گوشتگ کہ ظالماں زمین ءِ سرا گوزگ ءِ سبب ءَ اے بے زبانیں اشتر ءِ پاد برتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ وئیل ءِ نوٹس زرتگ۔ اے درگت ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ ملزمانی ہلاف ءَ مقدمہ درج کنگ بوتہ ءُ پنچ مردم دزگیر ہم کنگ بوتگاں۔ گورنر سندھ ءَ حیدرآباد ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ سانگھڑ ءِ وڈیرہ ءِ زوراکی ءَ اثرمندیں مردماں دو اشتر دئیگ ءِ جار جتہ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ بے زبانیں دلوت ءِ پاد برگ انسانیتے نہ ایں۔ نیزکار ءَ چہ آئی ءِ نان ہم پچ گرگ بوتہ۔ پولیس اصل ذمہ وار ءِ ہلاف ءَ کاروائی بکن ءُ شہریاں انصاف دئیگ ءَ یقینی جوڑ بکن۔ وش نیوز، سانگھڑ۔